پانچویں روز احتجاجی دھرنا ختم کرنے کا اعلان۔ ضلع کیچ کی تحصیل بلیدہ زامران سے لاپتہ افراد کی فیملیز کا ان کی عدم بازیابی کے خلاف دھرنا پانچویں روز بھی جاری رہا، لیکن اے ڈی سی کیچ خلیل مراد اور اسسٹنٹ کمشنر تربت حسیب شجاع کا فیملیز کے ساتھ مذاکرات کامیاب رہا۔ انتظامیہ کی گزارش پر فیملی نے 3 روز کی مہلت دے کر دھرنے کو موخر کر دیا ہے۔ مظاہرین کا کہنا ہے کہ ہم تربت میں موجود ہیں، 3 روز گزرنے کے باوجود کوئی بھی پیش رفت نہیں ہوا تو آئندہ کے احتجاجی لائحہ عمل کا اعلان کریں گے۔ پیر سے 4 روز کمشنر اور ڈپٹی کمشنر کے دفاتر بند رہے۔ بلوچ یکجہتی کمیٹی کے رہنما صبغت اللہ شاہ جی نے گدروشیا پوائنٹ چینل سے گفتگو کرتے ہوئے کہا کہ جی ہو، چونکہ مطالبہ چہ اولی روچا بوتگاں ہمے کہ لواحقین دا نشتگاں، اے 12 فیملیزانی گونڈو اے ریلیز کنگ بہ باں۔ اولی روچا چہ مئے گپ ہمے یکیں بوتا، لاسٹ ٹائم آ اے دوران آ سے چار رندا مئے وت موتا مذاکرات شم جاری بوتا، سے چار میٹنگ مئے بوتا۔ مئے اولی میٹنگ گوں اے سی کیچا بوتگا، چاہیا چہ بعد گوں اے ڈی سی کیچ گوما مئے دو میٹنگ بوتگا، و ضلعی چیئرمین گوما مئے دو میٹنگ بوتگا، تو یک میٹنگ ڈی سی کیچ گوما ہم بوتگا۔ تو اشان توکا فائنل اشان 3 روچ لوٹتگا کہ مارا 3 روچ بدے، 3 روچ توکا ما یک جوابے کاریں۔ مرچی فیملی اے چیزا راضی بوت، مرچی مئے دھرنا پنچمی روچا، پنچمی روچا دھرنا یک استیں فیملی اے چیزا راضی ایں کہ ما 3 روچ دینے، بلے 3 روچ توکا ما تربت شہرا موجود بیں، تربت شہرا چہ در نیائیں۔ ہم دست ہمساہگے لوگا سیادی عزیزی ء وتا شفٹ کنیں۔ 3 روچ توکا اگر دگہ رزلٹ اے چیز نیات گڑا 3 روچا بعد واپس ما کجام لائحہ عمل اعلان کنیں، 3 روچا بعد دوبارہ لازم مارا روڈ سرا آئیگی ایں۔ وگرنہ دگہ دومی صورت ہمشی کہ پیش رفتی چیزی پازیٹیو بی۔ فیملیز ہر حوالے راضی ایں، فیملیز آنی گوشش کہ اول چہ بے گناہ ہاں لازم آ ریلیز کنگی آں، آہاں بازیاب بکنے مئے دستا بدے۔ باقی ہمے ملک ایشی ریاست وتی عدالت فیملیز آنی اول روچا چہ ہم گوشگ ہمشی کہ اگر جرم اے چیزی ہستی ہاں عدالت پیش بکنے۔ مارا موقع بدے کہ ما آہانی کیسا وتی دیما ببریں۔ اگر مجرمے مارا موقع بدے کہ ما آئی واسطہ کیس اے چیزی فائٹ کت بکنیں۔ اگر مجرم ثابت بو بے شک آئی کجام سزائی کہ دے آ فیملی آئی راضی ایں۔ ہمشی کہ چدا چہ ہنو چونکہ مذاکرات بوتاں، ادا چہ ہنو فیملی پاد آئیگا ایں، بلے فیملی تربت توکا شہرا موجود بی، ہمدے جندا بی، مطلب واپس علاقے فی الحال فیملیز نہ رواں۔ مطلب چدا چہ چے جاگہ انو ڈی سی دفتر دیما چہ پاد۔ مئے لائحہ عمل اعلان پدا انشاءاللہ 3 روچا بعد پریس کانفرنس بی، و اللہ بکنت کہ اے دوران یک پازیٹیو جوابی چیزے بیت، خدا بکن۔ اگر جوابی چیزے بالفرض نیت، گڑا آئی چہ بعد 3 روچا بعد پریس کانفرنس فیملیز کنن تو آ دیمے آؤکیں لائحہ عمل اعلان کنن، بوت کن کہ روڈ بلاک بی، بوت کن کہ دگہ جاگہ دھرنا بی بی، یا کجام شکلا بی بی، یا سخت ترین شکلی فیملیز دیما برواں، ایشی اعلان پدا فیملیز 3 روچا بعد کن۔